7-ئاينىڭ 6-كۈنى BDT كىشىلىك ھوقۇق كېڭىشىگە بېلەت تاشلىغان 47 دۆلەت ئىچىدە 19 دۆلەت قارشى بېلەت تاشلىدى، 17 دۆلەت قوللاپ بېلەت تاشلىدى. 11 دۆلەت ئامېرىكا رەھبەرلىكىدىكى ئاتالمىش شىنجاڭدىكى كىشىلىك ھوقۇق ۋەزىيىتى توغرىسىدىكى قارار لايىھىسىدىن ۋاز كەچتى. بۇ خەۋەر تارقالغاندىن كېيىن، دۇنيادىكى 60تىن ئارتۇق ئۇيغۇر كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى ۋە باشقا كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى بىرلەشمە بايانات ئېلان قىلىپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ۋە ئۇنىڭ مۇتەخەسسىسلىرىنى خىتاي دائىرىلىرىنىڭ ئۇيغۇر كىشىلىك ھوقۇقىنى دەپسەندە قىلغانلىقىغا قارىتا كونكرېت تەدبىر قوللىنىشىنى تەلەپ قىلدى. ئەنگلىيە، كانادا، شىۋېتسىيە، دانىيە، فىنلاندىيە، ئىسلاندىيە ۋە نورۋېگىيە قوللىغان قارار لايىھىسى 26-سېنتەبىر ئامېرىكا BDT كىشىلىك ھوقۇق كېڭىشىگە سۇنۇلدى. BDT كىشىلىك ھوقۇق ئورگىنىنىڭ BDTنىڭ يېقىنقى بايقاشلىرىنى مۇزاكىرە قىلىشىنى تەلەپ قىلدى. ئاتالمىش شىنجاڭ كىشىلىك ھوقۇق دوكلاتى ئېلان قىلىندى. BDTنىڭ 48 بەتلىك دوكلاتىدا مۇنداق دەپ يەكۈن چىقىرىلدى: خىتاينىڭ مۇسۇلمان ئۇيغۇرلار ۋە باشقا تۈرك مىللەتلەرنى ئاساس قىلغان كىشىلىك ھوقۇققا دەخلى تەرۇز قىلىشى خەلقئارالىق جىنايەتلەر، بولۇپمۇ ئىنسانىيەتكە قارشى جىنايەتلەر بولۇشى مۇمكىن. ئۇيغۇر گۇرۇپپىلىرى مۇنداق دېدى: بىر قىسىم ئەزا دۆلەتلەر كىشىلىك ھوقۇق كېڭىشى ئىچىدىكى ئىلگىرى قوبۇل قىلىنغان ئوبيېكتىپ، دىئالوگ، تەرەپسىزلىك، كەمسىتىش ۋە تاللىماسلىق پىرىنسىپىنى ئوچۇق-ئاشكارا نەزەردىن ساقىت قىلدى. بۇ مەسىلىگە قارىتا شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش ئەپەندى بايانات بېرىپ مۇنداق دېدى: دۇنيا كىچىك بىر يېزىدەك بولۇپ قالغان بۈگۈنكىدەك ئۇچۇر دەۋرىدە دۇنيادىكى كۆپلىگەن دۆلەتلەرنىڭ ئۇيغۇرلارنىڭ زالىم خىتاي تەرىپىدىن قىرغىن قىلىنىۋاتقانلىقىنى بىلىپ تۇرۇپ، بىلمەسلىككە سېلىشى ئادەمنى ئەجەبلەندۈرىدۇ. بولۇپمۇ بىز بىلەن قان قېرىنداش، دىنداش بولغان ئۆزبېكىستان بىلەن قازاقىستانلارنىڭ بىزنىڭ ئەھۋالىمىزنى بەش قولدەك بىلىپ تۇرۇپ، زالىم خىتايغا يانتاياق بولۇشى كىشىنى چۆچۈتىدۇ. قاراقاش ئەپەندى يەنە مۇنداق دېدى: ئەگەر سىلەر تەدبىر ئالماي ئانچە-مۇنچە مەنپەئەتنى دەپ زالىم خىتاي بىلەن ئېغىز-بۇرۇن يالاشساڭلار، ئەتىلا بۇ پاجىئە سىلەرگىمۇ كېلىدۇ، دېدى. خىتاي دۆلەتلىك سەھىيە كومىتېتى پەيشەنبە كۈنى ئاتالمىش شىنجاڭدا 97 كىشىنىڭ يېڭىدىن يۇقۇملانغانلىقىنى، چارشەنبە كۈنى 93تىن كۆپ بولغانلىقىنى خەۋەر قىلدى. باياناتتا نۆۋەتتىكى يۇقۇمنىڭ تارقىلىش سۈرئىتى ئەڭ تېز، قاپلىنىش دائىرىسى ئەڭ كەڭ، يۇقۇملىنىش سانى ئەڭ كۆپ، ئالدىنى ئېلىش ۋە كونترول قىلىش ئەڭ قىيىن ئاممىۋى سەھىيە جىددىيلىكى دېيىلدى. ئۈرۈمچى سەيشەنبە كۈنى ئۇقتۇرۇش تارقىتىپ، يۇقۇمنىڭ تارقىلىشىنى كونترول قىلىش ئۈچۈن ئۈرۈمچىدىكى بارلىق ناھىيە ۋە رايونلاردىكى كىشىلەر ۋاقىتلىق ئايرىلالمايدۇ. داۋالاشقا چىقىپ كېتىش قاتارلىق ئالاھىدە ئەھۋاللارنى مۇتەخەسسىسلەرنىڭ باھالىشىدىن كېيىن دوكلات قىلىش ۋە ئېلىپ بېرىش كېرەكلىكىنى ئوتتۇرىغا قويغان. خىتاي تاراتقۇلىرىمۇ بۇنى ئەڭ قاتتىق چىقىش سىياسىتى دەپ ئاتىدى. بۇنىڭدىن باشقا، ئاتالمىش شىنجاڭغا بارىدىغان پويىزلار، ئۆلكىلەر ئارا ئاممىۋى ئاپتوبۇسلار ۋە كۆپ قىسىم نۆۋەتچى ئايروپىلانلار يېڭى ئۇقتۇرۇشلارنى كۈتۈشتىن توختىتىلدى. CNNنىڭ خەۋىرىگە قارىغاندا، چارشەنبە كۈنى ئۈرۈمچى ئايرودرومىدىن ئۇچىدىغان 95% ئايروپىلان ئەمەلدىن قالدۇرۇلغان. ئىككىنچى چوڭ ئايرودروم بولغان قەشقەر ئايرودرومىدىكى چېگرا سىرتىدىكى بارلىق نۆۋەتچى ئايروپىلانلار ئەمەلدىن قالدۇرۇلغان. ئۈرۈمچىگە پەقەت ئىككى نۆۋەتچى ئايروپىلان ساقلاپ قېلىنغان. خىتاي ھۆكۈمەت ئەمەلدارلىرى، مەكتەپ ئوقۇتقۇچىلىرى ۋە دۆلەت ئىگىدارچىلىقىدىكى كارخانا كادىرلىرىنىڭ ئىلمىي سەۋىيەدىن يۇقىرى ياكى ئۇنىڭدىن يۇقىرى بولۇشىغا ئەگىشىپ، يېقىندا ئۇنىۋېرسىتېت ئوقۇغۇچىلىرىنىڭ چىقىش ھۆججىتىنى تاپشۇرۇش كېرەكلىكى توغرىسىدا خەۋەرلەر تارقالدى. شىمالىي مىللەتلەر ئۇنىۋېرسىتېتى بىخەتەرلىك ئىشخانىسى بارلىق ئوقۇغۇچىلارغا ئۇقتۇرۇش تارقىتىپ، ئۇلارنى پاسپورتى ۋە ساياھەت كىنىشكىسىنى شياڭگاڭ، ئاۋمېن ۋە تەيۋەنگە تاپشۇرۇپ بېرىشىنى تەلەپ قىلغان ھەمدە پاسپورتىنى يوشۇرغانلار بۇنىڭ ئاقىۋىتىنى ئۈستىگە ئالىدۇ دەپ تەھدىت سالغان. شاڭخەيدىكى بىر كۆچمەنلەر شىركىتىنىڭ خىزمەتچىسى مۇنداق دېدى: يېقىنقى يىللاردىن بۇيان چەت ئەلدە ئوقۇۋاتقانلارنىڭ سانى كۆپ بولمىدى. بۇ ھۆكۈمەتنىڭ ئەندىشىسىنى قوزغىدى. دۆلەتتە قېرىش مەسىلىسى ئىنتايىن ئېغىر بولغاچقا، ھازىر ھەممە دۆلەتلەر چەت ئەل ياشلىرىنى جەلپ قىلماقچى. جۇڭگو ئەلۋەتتە بۇ ئوقۇغۇچىلارنىڭ چەت ئەلدە ئوقۇشىنى خالىمايدۇ. چۈنكى ئۇلار چەت ئەلگە چىققاندىن كېيىن قايتىپ كەلمەسلىكى مۇمكىن. نەتىجىدە بايلار ۋە نوپۇس يوقىلىدۇ. ئاممىۋى ئۇچۇرلارغا قارىغاندا، شىمالىي مىللەتلەر ئۇنىۋېرسىتېتى خىتاي دۆلەتلىك مىللىي ئىشلار كومىتېتىغا بىۋاسىتە قاراشلىق بولۇپ، نىڭشيانىڭ يىنچۈەنگە جايلاشقان بۇ مەكتەپتە 20 مىڭدىن ئارتۇق ماگىستىر ۋە تولۇق كۇرس ئوقۇغۇچىسى بار. ئوقۇغۇچىلارنىڭ 60%ى يەرلىك مىللەتلەردىن. ئۆتكەن يىلى 3-ئايدا بىر تىۋىتتېر تورىدا تورداشلارنىڭ ئاشكارىلىشىچە، خىتاي كومپارتىيىسى جامائەت خەۋپسىزلىكى مىنىستىرلىكىنىڭ چېگرادىن كىرىش باشقۇرۇش ئىدارىسى ئىچكى ھۆججەت تارقىتىپ، ئۆلكىلەرنىڭ قەدەم باسقۇچلىرى بويىچە شەخسىي پاسپورت سەۋەبىدىن پۇقرالارنىڭ پاسپورتىنى تەدرىجىي چېكىندۈرگەن. ئالما شىركىتى يېقىندا ھىندىستاندا يېڭى ئايفون توپلايدىغانلىقىنى ئېلان قىلدى. تەھلىلچىلەر مۇنداق دەپ قارىدى: ئالما شىركىتىنىڭ بۇ ھەرىكىتى تەمىنلەش زەنجىرىنىڭ خىتايدىن چېكىنىش ئۈچۈن تەييارلىق قىلىش. ئالما شىركىتى 9-ئاينىڭ 26-كۈنى ھىندىستاندا ئايفون 14نى ئىشلەپچىقىرىدىغانلىقىنى ئېلان قىلدى. بۇ ئالما شىركىتىنىڭ تۇنجى قېتىم خىتاي سىرتىدا يېڭى ئايفون ئىشلەپچىقىرىشنى قارار قىلىشى بولۇپ، بۇ مۇھىم ئابىدە ھېسابلىنىدۇ. ھىندىستان غايەت زور دۆلەت ئىچى بازىرى ۋە مول ئەرزان ئەمگەك كۈچى بىلەن ئۆزىنى دۆلەت ھالقىغان شىركەتلەرنىڭ جەلپ قىلىش كۈچىگە ئىگە ئىشلەپچىقىرىش ۋە سودا مەركىزى قىلىپ قۇرۇپ چىقماقچى.